ویور، اڄ اساں ویندے پئے ہیں پیر محبوب جانی۔ تے میں کہیا اپݨا ولاگ تھوڑا شوٹ کر گھنوں، کیونکہ ولا اڳاں رکشے والے نال وچ فیملی وغیرہ ہوندی تے ولا اڳتے بندہ کنٹینیو ولاگ نہیں رکھ سڳدا۔ تھوڑا شوٹ کر کے میں کہیا ولاگ ݙسا گھناں۔ اڄ اساں پیر محبوب جانی ویندے پئے تے اڄ دا جیڑھا ولاگ ہے نا، وی آئی پی تے ماحول دا تھیوݨے۔ میں کہیا کیوں نہ اڄ دا ولاگ اتھاؤں اپݨا گھر کولوں سٹارٹ کیتا۔ صبح صبح the time ہے، 9:30 تھیندی پئی ہے تے چیک کرو گھر دی، میں سامݨے آیا کھڑا تے اتھاؤں میں ولاگ سٹارٹ کر گھنوں۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت نہیں، میں تہاݙے یوٹیوب چینل لکھو اڄ دے ولاگ دا کرنے پئے سٹارٹ۔ چینل سبسکرائب نہیں کرو، سبسکرائب کرو۔ اڄ مزیدار ویڈیو ویورز، حالی تیاری شیاری کر سکتی، ہݨ اٹھے ستے تے حالی ناشتہ وغیرہ کرنے، ڄلدے ہیں، ناشتہ کر کے نہا دھو کے فریش تھی کے پچھے اپݨا رکشے کھڑے ہیں، پچھے اپݨا سفر تھینا روانہ۔ چیک کرو ویورز، ہر کوئی اپݨے کھاݨے تلاش ہے، کیوں سویر سویر the time ہے نا، ہر کوئی اپݨے کھاݨے تلاش ودے۔ چیک کرو سارا بور، جݙݨ زمین راہندے ہاسے تو اتھاں پاݨی ہوندا ہے، لیکن اڄ کچرا کباڑ تے ٻہوں چیزاں پئے، حالی کچرا کباڑ پئے، لیکن اے ولدے سال تک حالی ݙٹھے بور سارا کجا نوٹیا پئے۔ ولدے سال انشاءاللہ اے چلسی تے پچھے انہاں دے رونق شونق لڳسی۔ فی الحال تاں ایویں بس اے پائے تھیا، کیونکہ زمین ساری سنڄ پئی ہے نا، اساں رہیندے کائنی ول۔ 6 مہینے رہیندے ہوندے تے 6 مہینے کینسر رہیندے۔ کرو پودے رہایا میں تے ہݨ ماشاءاللہ، ماشاءاللہ کافی سارے وݙے تھی ڳئے، ڈیلی پاݨی لیندے ہوندے۔ اڄ الحمدللہ فٹ تھیاں، لیکن ہک اے سوانجڑا نہیں تھیا، اے سک ڳئے، باقی سفید سارے وی آئی پی، وی آئی پی ماحول نال تھی ڳئے۔ اے ٹول ہے ماشاءاللہ وی آئی پی ری تھیا کھڑے۔ Welcome back. Check کرو، سامݨے چیک کرو، حالی فی الحال دا رکشہ خالی ہے۔ روانہ تھیندے ویندے ہیں، ویندے سواریں کوں پک کریندے، سواریں کوں پک کر کے پچھے جیڑھا حال وال ہوئے، انشاءاللہ اتھے توڑ ݙوں گے بڑے۔ فی الحال اساں روانہ تھئے ویندے ہیں، چیک کرو۔ صبح صبح the time ہے، گݙی کوں سیٹ سلام آ ڳیا، روانہ تھئے۔ Welcome back viewers, تھوڑا سا دربار تے پہنچ ڳئے تے ہݨ گݙی اتھاں کھڑیندے پئے ہیں، سامݨے ݙٹھے ہوئے لوکیشن۔ گݙی کھڑیندے ہیں تے ہݨ ڄلدے ہیں اݙیں، پچھے جیڑھا حال حوال اݙیں کریندے ہیں۔ چیک کرو، توڑ پہنچ چکے ہیں۔ ہݨ گیس شیس بند کریندے پئے ہیں۔ بھائی جان، جلدی گیس بند کرو بھائی، چابی شابی کڈھ کیتی سے۔ ہݨ اوندا سرے لیسیں؟ کہندے؟ ہاں، لائی نہ جی، لا دے تے۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے۔ دبے کھڑا ہاں۔ کپڑا اتھے پیا رہے، چا گھنوں۔ ہاں، آخر پرچی نہ بھرے۔ سارا ݙینہہ گھومے پھرے، گھوم پھر اپݨے گھر دے چیک کرو، سامݨے آئے کھڑے ہیں۔ رکشہ، موسم تھوڑا خراب تھیا کھڑے، اندھارا تھیا کھڑے، سامݨے تہاݙے دھوڑ مٹی ہے۔ تے رکشے اتھے اپݨا اندر کھڑا کر ݙتے سے، اندر کھڑے کر کے تے گیٹ کھولے سے، گیٹ کھول کے تے ہݨ آپ گھر دے وچ انٹر تھی۔ تے ہݨ جیڑھا کم کار او کرنے، چیک کرو سورج وی غروب تھیوݨ والا ہے، مطلب شام دے آثار جیڑھے نا او واضح طور نظر آندے پئے۔ بس علاقہ موسم تھوڑا خراب تھیا کھڑے، ماحول خراب تھیا کھڑے۔ چیک کرو سورج گراؤنڈ ہی نظر آندا۔ تے وینے ہݨ موبائل لینے ہیں، کیونکہ سارے ملک وچ نا جیڑھے ویلے تھوڑی جہی اندھاری آوے نا پاکستان وچ، بجلی میں لوڈ شیڈنگ تھیوݨ پئے ویندی۔ وینے موبائل لینے لا کے پچھے اڳلا ولاگ جیڑھا حال وال ہوسی تو انشاءاللہ اڳلے ولاگ دے۔ اڄ ولاگ اتھائیں کر اینڈ، انشاءاللہ ملسوں نیکسٹ ولاگ، تب تک اللہ حافظ، بائے۔